باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں شاہدہ علوی وفا، تے اڄ میݙے نال ٻہوں پندھ کر کے آئن بلال حسین دلکش لودھراں توں، جنہاں the channel ہے بلال سرائیکی ولاگز، اور ایکوں میݙی ریکویسٹ ہے کہ سبسکرائب کرو، کمنٹس ݙیو، ایکوں ݙیکھو۔ انہاں دی بہت بڑی محنت ہے۔ اور میں ہمیشہ دی طرح اپݨا کلام ہک بند توں شروع کریندی ہاں کہ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے، جتھ ہے، کائیں ݙٹھے؟ واہ واہ۔ بے ہوش تھئے کوئی طور اتے، ٻئے سڑ ڳئے ہن جئیں جئیں ݙٹھے۔ واہ واہ، واہ واہ۔ بن ݙٹھے سجدہ تھیندا پئے۔ بے شک۔ نہ تئیں ݙٹھے، نہ میں ݙٹھے۔ واہ واہ واہ۔ ایویں کوئی نی ݙیکھ وفا سڳیا، محبوب خدا جیویں تئیں ݙٹھے۔ واہ واہ واہ، سبحان اللہ۔ اور ہک بند پیش ہے کہ دل ڳالھی ڈھیر اٻاہل نہ کر، ذرا سوچ کے فیصلہ کیتا کر۔ واہ۔ دل ڳالھی ڈھیر اٻاہل نہ کر، ذرا سوچ کے فیصلہ کیتا کر۔ میں من کوں مردہ کر ݙیسی، نہ میں کوں ڈھیر حجیتا کر۔ آہا، واہ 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 واہ۔ توں کوئی سقراط دے وانگ نمہیں، ہاں۔ بھر زہر دا جام نہ پیتا کر۔ ہاں۔ محبوب وفا جے ڳولݨا ہئی، وت روح کوں طور تے نیتا کر۔ آہا، آہا۔ وت روح کوں طور تے نیتا کر۔ بہت خوب۔ خوب ہے۔ اور پندھ کرݨے پندھ ہے پیریں دا۔ ہاں۔ ذرا اپݨے پیر سنبھال کے ٹر۔ خوب ہے۔ پندھ کرݨے پندھ ہے پیریں دا، ذرا اپݨے پیر سنبھال کے ٹر۔ اے دنیا کھوہ ہے اندھیں دا، توں اپݨیاں اکھیں بھال کے ٹر۔ آہا، آہا، آہا۔ جیندے نال او منزل صاف ݙسے، ہاں۔ کوئی ایجھیں ݙیوے ٻال کے ٹر۔ آہا۔ تیݙے ہتھیں لڄ ہے زندگی دی، لڄپال وفا، لڄپال کے ٹر۔ خوب ہے، خوب ہے۔ لڄپال وفا، لڄپال کے ٹر۔ بہت خوب۔ اور کہ ہر حال اچ پڄݨے منزل تے۔ خوب ہے۔ اساں پندھ اچ ہیں، رفتار اچ ہیں۔ ہاں۔ اساں مست ہیں عشق دی مستی وچ، نہ ٻئی کہیں سوچ وچار اچ ہیں۔ ہاں۔ ساݙیاں واڳاں سئیں دے ہتھ جو ہن، ہاں۔ نہ خود اپݨے اختیار اچ ہیں۔ بہت خوب۔ نہیں ٹکدے پیر وفا بھوئیں تے، اساں وانگ شاہین اݙار اچ ہیں۔ واہ واہ، واہ واہ واہ۔ بہت خوب۔ واہ واہ۔